فصل دای ایامی که آدمان به همدیگر باید گرمی بخشند با سخن شیرین، با محبت و البته با غمخواری خود. زمستان فصل معجزه ها، افسانه ها، حرارت و انتظاری های تازه است. زمستان با وجود همه سردی و یخبندیش همانو زیبای نقرگون و روح بخش و روشنگر قلب هاست. ولی ما گروه ایجادی شو برنامه دانش و سنجش بر عوض سردی و خنکی به شما گرمی میبخشیم. سلام بینندگان گرامی، این برنامه دانش و سنجش است. با شما هستیم این دم و این لحظه مصرف مشرف و همکار نازنینم پیمانه قربانова. ما را همراه باشید. پیمانه، برنامه امروزه ما نسبت از برنامه قبلی با کلی فرق میکنه، زیرا در برنامه امشب ما جمع نمودیم تمام اشتراکچیان شو برنامه دانش و سنجش را. بله، واقعا هم برنامه دانش و سنجش بار دیگر امکان فراهم آورد تا ما از بین جوانان لیاقتمند در ساحه موسیقی چهره‌های نو را دریافت نماییم. بله، و با این وسیله اشتراکچیان ما توانستند توسط برنامه مهارت خود را باز هم پرقوت‌تر گردانند. اشتراکچیان عزیز، چطور که میدونیم سال 2019 برای مردم سربلند تاجیکستان سالی فراموش نشونده نبود. در جمهوری تاجیکستان یک چند آزمون‌های جمهوریوی از جمله فروغ صبح دانایی و تاجیکستان وطن عزیز من برگزار گردید. این چاره‌بینی‌ها بار دیگر ما را وادار می‌سازند رو به کتابخوانی آریم و دولت و ملت خود را در عرصه بین المللی معرفی نماییم. واقعا درست گفتی پیمانه، دستاوردها خیلی زیاد بودند، اما اینها من میخواستم از اشتراکچیان شو برنامه دانش و سنجش پرسان شوم که عموما سال 2019 برای آنها چگونه سال بود و عموما کدام دستاوردها را نایل گردیدند. سال 2019 برای من خیلی سالی با قرار بود. ختم کردم دانشگاه را و با بسیار دستاوردهای بی‌نظیر نایل گردیدم. Меня зовут Джамиля Назарова. Этот год выдался для меня очень успешным, и это был хороший год. Плодотворный как в карьерном плане, так и в профессиональном. Дальше больше. Было сделано очень много дел. Большинство из них успешно были проведены мной. И их я могу перечислять очень долго. چه نقشه‌ها در آینده داره در سال 2020؟ Закончить университет, так как мы... یعنی این سال شما ختم می‌کنید؟ Да. Четвертый курс, Славянский университет. В этом году мы, точнее уже в 2020 мы закончим. Дай бог успешно закончить в общем учебный год и поступить на магистратуру. در برنامه امروزه نیز شما اشتراکچیان عزیز را بخش و بازی‌های گوناگون انتظار است و هر نفری که چست و چالاکی خود را نشان می‌دهد و از عهده اجرای شرط‌ها به خوبی می‌براید، البته که سزاوار تحفه‌ها می‌گردد. شرط اولی برنامه ما نام دارد درک آهنگ. یعنی در این بخش دوتاگی اشتراکچی اشتراک می‌کند، یک دختر و یک پسر. ما برای اشتراکچیان 5 ثانیگی سرودهای مشهور هنرمندان را پیشنهاد می‌کنیم و آنها باید درک نمایند که این کدام سرود است و به کی تعلق دارد. بله، یعنی سراینده این سرود کی است. کی می‌خواد که در بخش درک آهنگ اشتراک کند؟ خواهشمند کیست؟ شما می‌خواهید اشتراک کنید. مرحمت، صحنه شما بیاید. یک بار دیگر من قاعده بخش را به شما می‌فهمونم. یعنی بخش ما نام دارد درک آهنگ. یعنی در این بخش شما 5 ثانیه سرود را اول گوش میکنید و باید زود نام سرود و نام سراینده را به ما گویید. شرط برای شما فهم است؟ هر نفری که زیادتر جواب میدهد همون نفر غالب شرط درک آهنگ شود. و صاحب تحفه نیز میگردد. آهنگ از آلا پوگاچوف است. میلیون سرود رو هم خودش مسراید. آلیخروز. میلیون آلیخروز. جواب درست بود؟ بله. خوش؟ جواب هست؟ نه. من نفهمیدم. آهنگ نوبتی رو گوش میکنیم. رفتیم. این سرود از نگینا مونکولووا و فاطمه مشربووا. گل بارویته. واقعا جواب درست بود. بینندگان گرامی، عین حال حساب
2 و 0 میباشد، یعنی که پریناز این حال 2 خال دارند و رجبلی باشد 0. و شما من موفقیت رو تمنا دارم. پیشنهاد میگردد آهنگ نوبتی با دقت گوش میکنیم. نمیدونه جواب نیست؟ جواب هست؟ نیست. خوش، میگذاریم با آهنگ آخران، آهنگ ششم. با دقت گوش کنید. این سرود از خیرالدین شریف است. خیرالدین شریف. جواب شما درست بود. این سرود از خیرالدین شریف. بینندگان گرامی، چطور که خود شما دیدید، مشاهده نمودید در بخش اولی برنامه چی نام داشت پیونا؟ درک آهنگ. بله، درک آهنگ. غالب کی گردید؟ فریناز. واقعا فریناز غالب گردید. ما شما را تبریک میکنیم. مرحبا، جای خود را اشغال کنید و بازی را باز ادامه میدهیم. فریده نکروز، مرحمت بیاید. فریده و نکروز، این حال میبینیم که شما از عهده بخش میبرید یا اینکه نه. آماده هستید؟ بله. آغاز میکنیم آهنگ نوبتی. مرحمت گوش کنید. عزیزان از همش دلیل نظر سرایده است این سرود رو. عزیزان از همش دلیل نظر سرایده است. نازیه کرامت‌الله امشب مرا ایچاره کرد. واقعا جواب درست بود. درست است. یک هفته برای فریده. بینندگان گرامی، بازی را ادامه میدیم. این حال حساب 1 و 1 میباشد، یعنی 1 خال نکروز و 1 خال دیگر فریده در اختیار خود دارند. اجرای شادروان احمد باباقلوف بود. سرود با نام ریسپوبلیکای ما. واقعا جواب درست بود. من توقع یافتم. سرگی لازروف. واقعا جواب درست بود. 1 هفته برای فریده. خوش، آهنگ آخران با فکرم پیشنهاد میگردد. مرحمت با دقت گوش کنید. این سرود با نام عشق روح‌افزا است و شیرین‌مون حال و با همراهی شادروان کرامت‌الله قربان سرایده است. واقعا جواب درست بود. این بود بخش درک آهنگ و چطور که خود شما مشاهده نموده در این بخش فریده و نکروز اجرا کردند. این حال باشد پیمانه برای ما میگوید که چند خال را به دست آوردند. فریده در بخش امروزه صاحب 2 خال گردید، نکروز باشد صاحب 3 خال. از اینجا برمیاد که نکروز غالب شرط درک آهنگ گردید. ما شما رو تبریک میکنیم. بینندگان گرامی، برنامه اداره دانش و سنجش تا هنوز ادامه دارد. در برنامه امشبه ما جمع نمودیم تمامی هنرمندان جوان و خوش سلیقه را و این حال نفری را به استودیو دعوت میکنیم که امروزها در تمام تاجیکستان درباره او حرف میزنند و فکر میکنم که الکی شما پای بردید که اطراف کدام هنرمند من سخن گفته ایستادم. کی است؟ واقعا درست گفتید، چهارشنبه الواتوف. مرحمت. چهارشنبه خوش آمدید با برنامه دنیای دانش و سنجش. تشکر زیاد. میگفتید که چی گونه گذشت آزمون؟ باوری داشتید که شما غالب اساسی آزمونی سنترال ایژا گات تالنت میگردید. تشکر زیاد با شما که این روز مرا به برنامه دعوت کردید و کدام هنرمند باشد، ورزشگر باشد، در کجای برآمد کند و جای اول را اشغال کند و باوری ندارد. با این هم یگان کس باوری ندارد و این همین خیلی میشود در نصیبت و از این هم خرسند میشد و من ناگفته نماند. من از فرصت استفاده برده به تمام شهروندان
ҷумҳурии тоҷикистон миннатдории худро баён кунам ки то ҳамин дам бо ман буданд, маро дастгирӣ карданд ва барои ман овоз доданд. ин на танҳо ғолибияти ман аст ва ғолибияти ҳамаи мардами азизам аст. фикр мекунам ки айни ҳол бо ягон армоғоне ба барномаи мо омадед. ҳамитар ягон тӯҳфаи солинавӣ аст? бале, албатта аст. اکرم جان ستاری های بلبلار تو میخوانی ما را از دل ببری نازنی قربان اکرم جان چشم تو چشمان یاری جان لعلی بدخشان اکرم جان در طیبه ها می شوی سرخ و سفید ما را کردی نامید نازنی قربان اکرم جان چشم تو چشمان یاری جان لعلی بدخشان na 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 احسان میگویم شما را چهارشنبه. تشکر. بار دیگر سال نوی میلادی را به شما چهارشنبه تبریک میگویم. این تحفه از من برنامه برای شما. خیلی زیبا. و تشکر. بردباری ها را تمنا داریم. تشکر. من این جنت زمین را دوست می‌دارم. دیاری نازنین را دوست می‌دارم. زهی ای تاجیکستان دولت شادی، من این تاج و نگین را دوست می‌دارم. واقعا سال 2019 برای مردم سربلند تاجیکستان سال فراموش نشونده بود. این سال تاجیکستان عزیز ما 28مین سالگرد استقلالیت خود را جشن گرفت. واقعا درست خیال کردید. ما جوانان را می‌باید پیوسته علم‌های نو و زمانوی را آموخته برای پیشرفت دولت عزیزمان تاجیکستان سهم ارزنده خود را گذاریم. خوش کی میگوید که این سال از روی تقویم سالشماری سال چی است؟ امسال از روی تقویم سالشماری سال موش است و رمز امسال موش سفید دانسته می شود. موش سفید یعنی این خوشبختی، چست و چالاکی است و نفرانی که در این سال به دنیا آمدن البته به مثل موش چست و چالاک هستند. اگرچه موش در پی ویرانکاری باشد ولی بهر بنیاد خانه خیش و تازه و آزاده نگاه داشتن خانه خیش تلاش میکند. سال 2020 سال بخت و سعادت و چست و چالاکی را به همه مبارکباد میگویم. تشکر.
دوستان عزیز، سرپرست برنامه دونش و سنجش این گالری روخا می باشد. بینندگان گرامی، تلویزیون موسیقی تاجیکستان شهرنواز برنامه دونش و سنجش تا هنوز ادامه دارد و عین حال باشد سرآینده استراد تاجیک ظفر عبدالعلیموف را به استودیو دعوت میکنیم. Наверное, нет на свете праздника милее, чем новогодний вечер полный торжества, когда сердца от радости светлеют, о счастье и о любви звучат слова. Юный маг-волшебник, вечный Новый год изумрудною красавицей придет среди блеска хороводов и огней. Он зажжет добром сердца людей. Все в эти дни живут в чудесной сказке, которая исполнит все мечты. Весь мир пылает в серебристых красках, летят снежинок зимние цветы. Юный маг-волшебник, вечный Новый год изумрудною красавицей придет среди блеска хороводов и огней. Он зажжет добром сердца людей. Юный маг-волшебник, вечный Новый год изумрудною красавицей придет среди блеска хороводов и огней. Он зажжет добром сердца людей. Он зажжет добром сердца людей. ظفر عبدالعلیموف سال نوی میلادی رو برای شما تبریک و تهنیت میگویم. ظفر میگفتید برای شما سال 2019 چگونه سال بود؟ چگونه سپری شد؟ خب در حقیقت سال 2019 یک سال بابرار بود، نه تنها برای من بلکه برای همه تاجیکستانیان که در این سال یک چند آزمون بود که در شهر الماتو میگذشت. رخشانه ما که دختره که از انسامبل زیبا جای اول رو اشغال نمود در قزاقستان، در فرزانه نظرова که در این آزمون اشتراک میکردن، این نفرم جای سزاوار رو اشغال نمود و فکر دارم که باز چهارشنبه الواتوف که یک دستاورد کلان است برای نه تنها ما، برای همه. بله، تاجیکستان با پیش. تاجیکستان با پیش البته. خوش، این تحفه از نام برنامه دونش و سنجش به شما تقدیم می‌گردد. سال نو میلادی بار دیگر مبارک. بینندگان گرامی، برنامه ادامه دونش و سنجش تا هنوز ادامه دارد و بازی نوبتی ما نام دارد اشاره. فکر میکنم که این بازی رو میدونید، چون که در برنامه شام شهرنواز با این بازی فکر میکنم واخورده بودید و امروز در برنامه امشب ما این بازی رو همراه اشتراکچیان شو برنامه دونش و سنجش انجام میدیم که عین حال میبینیم که آنها از عهده این بازی با خوبی میبرن یا اینکه نه. آماده هستید؟ کی میخواد که در بازی مذکور اشتراک کند؟ یاسمین و خورشید. مرحمت. خوش، این حال شرط بازی رو برای شما میفهمونم. شرط بازی چنین است:
айни ҳол аз дохили ин зарф барои шумо порчаҳо яъне мисраҳои шеърӣ пешниҳод мегардад. Шумо бояд мисраи шеъриро гирифта ба рақиби худ фаҳмонед ва рақиби шумо бошад дар гӯш шумо накро мемонад, садои мусиқӣ аст ва шумо бояд ҳаракат кунед ки ба рақиби худ фаҳмонед ки кадом калима аст. шарт барои шумо фаҳмо? бозиро аз ки оғоз мекунем? аз Ёсимин. Ёсимин, омода ҳастед? Зид нестед ки аз шумо оғоз кунам? пас агар омода бошед, марҳамат, гӯш монакҳоро мемонем интав интихоб кардед. айни ҳол бо яктоги калима ба Ёсимин мефаҳмонем. Шарораи. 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 омадӣ. Шарораи. чаро. Шарораи. чанор. Бё Шарора. бо ҳарф ишора мекунем. Ше. Шарораи. Ше. Шарораи. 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 чаро. Шарораи. бо ҳарф. чаро. Шарораи. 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 мегузарем ба калимаи дигар. Хотираҳо. шарораи. Хотираҳо. девонаҳо. Хотираҳо. Хотираҳо. хотира. Ҳо. шарораи хотираҳо. Зи ишқи. Зи. зи. Ишқи. Ишқи. Ишқ. зиман. Ишқ. дил. Ишқ. қалб. Ишқ. чӣ. Ишқ. Деринаи мо. дилам. Деринаи мо. шумову ман. Деринаи мо. дар мо. Деринаи мо. Ёсимин, шумо тавонистед бо диққат гӯш кардед хуршадро ва аз уҳдаи шарт каме ҳам бошед баромадед ва мисраи дуруст чунин аст. айни ҳол ман барои шумо мехонам. шарораи хотираҳо зи ишқи деринаи мо ки ин суруд аз саронанда яъне шод равон муқаддас набиева гирифта шудааст. хуш, гӯшмонакҳоро ба хуршед медиҳем. Ёсимин, омода ҳастем? бале. марҳамат, интихоб мекунем ва ба бозӣ машғул мешавем. хуш, мебинем. то. то. о. о. Ту. то. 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 тавонӣ. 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 То тавонӣ. бале. дӯстонро. То тавонӣ дӯстонро гум макун. бале. бинандагони азиз, шарфе ки дидед, дар ин шарт ғолиб омад хуршед. Як ҳафкӯи баланд барои хуршед мезанед. марҳамат, ҷои худро ишғол кунед. аллакай хоҳишмандон хеле зиёд шуданд ва айни ҳол бошад ба назди миз даъват мекунем. киро ман интихоб кунам? мадина ва маҷнун. марҳамат. биёед. фикр мекунам ки бо муҳтавои бозӣ шинос ҳастед. медонед ки чӣ гуна бозӣ сурат мегирад. ҳамин марҳамат, аз ки оғоз мекунам? аз маҷнун ё ин ки аз мадина? аз маҷнун. маҷнун. марҳамат, омода бошед, пас шурӯъ мекунем. марҳамат, мадина интихоб кунед. дуртар местем. дар. лаби. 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 обе. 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 опера. об. об. дар лаби об. шаби. шаби. дар лаби об шаб. шаб. маҳтобе. маҳтоб. шаби маҳтобе. маҳтоб. бале. ба пурагӣ гӯед медонед? чӣ кадом мисра буд? ба пурагӣ. дар лаби обе шаби маҳтобе. дар лаби обе шаби маҳтобе. бохайр дӯст. мо шуморо аҳсан мегӯем. ташаккури зиёд барои шумо. мо барои шумо муваффақият таманно дорем. мадина, марҳамат.
ҳамеша ҳамеша бо бо ватан ватан ҳамеша бо ватан будам бо бо ватан ватан масрур бо ватан масрур масъулият ре масрур бале ҳамеша бо ватан аҳсан мегӯем шуморо марҳамат ҷои худро ишғол кунед ва ҷои худ гузаред. инак боз ду нафари дигар имкон дорад то ин ки дар бозӣ иштирок кунад, яъне дар дохили зарф ду мисраи дигар ҳастанд. кӣ мехоҳад иштирок кунад? марҳамат, ганҷина ва ҷамила, биёед. омода ҳастед? ман омода ҳастам. камтар дур меистем, мефаҳмонем ба ҷамила. то боди, то бозӣ, борон, боди, шамол, бод, боди, то болиш, ди, то боридани шамол, то чӣ? то боди, бозӣ, де, ле, то боди, саборо, чӣ? саборо, шамол, сабо, то бодӣ, сапоро, то бодӣ, сабобро, саборо, то бодӣ, сабобро, сабобро не, то бодӣ, саборо, ба то бодӣ, сабобро ба гулистон, ба гули, гулистон, руи, гулистон, руи ба гулистон, то бодӣ, сабобро ба гулистон, гузаре, гузарем, гузаре гузале ҳаст, гузаре не гузаре. то бодӣ, сабобро ба гулистон, гузаре аст. аҳсан мегӯем шуморо ҷамила. агар омода бошед, пас як суруди хеле мушкилро барои шумо айни ҳол мо интихоб мекунем. баъд интихоб кунем. омода ҳастед? шурӯъ кунем. омода ҳастед? бале. оғоз мекунем. марҳамат. шикам, ҷигарам, ишқ, эй ишқи, рӯҳафзо, кӯҳ, бек, ре, рӯҳафзо, кӯҳ, ре, рӯҳафзо, эй ишқи рӯҳафзо, пайдову нопайдо, маро, пе, пади, пали, паёми, парто, ёфтум, на пайдову, нопайдо, нопайдо, мо, давом дорад, мо, ҳама, мо ҳам, гирифторем, девонаем, мо ҳам гирем, дар, кайди, ишқ,
اسیری ما هم گرفتاریم کی ما هم گرفتاریم کی ما هم گرفتاریم کی در اسیر خ از کی کای ده کای دیل این سودا این جهان سودا پول سودا احسان میگم شما را در سال 2019 همگی در برنامه دونیش و سنجش 40 تیم یعنی 80 اشتراکچی اشتراک نمودند که از مابین آنها 40 نفر غالب آمد. یعنی در برنامه امشب 20 نفر اشتراکچیان فعال برنامه دعوت گردیدند و خود حاضر دوستان عزیز تحفه‌های خاطره‌ای از سرپرستی برنامه گالری روخان برای هر کدام شما یعنی سپاسنامه تقدیم می‌گردد. دوستان عزیز ما نمیخواهیم با شما خیر خوش کنیم اما وقت خیلی کوتاه است. طول چند لحظه منظور شما بود برنامه ادامه دانش و سنجش و با شما امروز بودیم من قربان و پیمانه و مصرف منشای نفرانی که میخواهند در برنامه مذکور اشتراک کنند با شما در سال 2020 و میخوریم.